Bismillah ar-Rahman ar-Rahim. Assalamu alaikum wa rahmatullahi wa barakatuh. The 7th science, the chapter number 2nd, transport and humans and plants. Sayyida, heart bani mung class agaste unne MCQs ko. First number MCQs dare chi, the blood from the heart is transported to all parts of the body by the heart na, the zhra na, the vena, the badan di nuru hiso ta su kuli. So ke transport kai, da de tarsil so kai, arteries kai, veins, capillaries ke velai. No munga parun viliu chi arteries chi kam di, no da oxygenated blood the heart na char ta uli, body ta uli. Exceptional pa ki da re chi, the pulmonary artery na ilawa. Sahi da? Da ga yau exception de pa ki. Dwem number MCQs da re chi, transport of water from roots and plants takes place through. For plants ki da transport the root na root wale ki water absorb ki da da transport da cha pazariya bandi ki ki nor parts of the body ta phloem xylem epidermis castrumeta no da the xylem pazariya sar ki ki kha xylem the water transportation kai au phloem the food transportation kai the evaporation of water from leaves is called the leaves na chi da kam evaporation ki ki دا واٹر چی ایواپوریٹ کی گی نو دی عمل تا سوئی دی پروسس تا سوئی فوٹو سنتھسس ہوتا ہے کہ ریسپیریشن کا ٹرانسپیریشن کا ٹرانسلوکیشن نو دی پروسس تا ٹرانسپیریشن وئی منگا اگر ڈیفینیشن دا سی کڑو چی دا ایواپوریشن اف واٹر فرام دا ایریل پارٹس اف دا پلانٹ از کالڈ ٹرانسپیریشن فور نمبر دا لارجسٹ آرٹری از کالڈ پ ہیومن باڈی کی دا ٹول لارجسٹ آرٹری سے شر اے آرٹا وینٹریکل کا ایٹریم نو دا اے آرٹا دے منگ پرون ویلو چی سوکت ایورٹا وای سوکت ایارٹا وای چی دیتا مونگا شریانی اعظم وایو دا دا ہیومن باڈی دا ٹولنا لارجسٹ آرٹری دے اکسیجنیٹڈ بلڈ پٹول باڈی کی ڈسٹریبیوٹ کئی تقسیم کئے سنتھسس آف کاربوہائیڈریٹس ٹیک پلیس ان پپلانٹ کی دا کاربوہائیڈریٹ سنتھسس چر تک کی گی مطلب فوٹو سنتھسس چی کی گی نو فوٹو سنتھسس چر تک کی گی فوٹو سنتھسس پامل کی کاربوہائیڈریٹس تیاری کی کنا دا پا روٹس کی گی کپا سٹیم کی فروٹ کپا لیوز کی نو دا سنتھسس آف کاربوہائیڈریٹس پا لیوز کی گی زکا پا لیوز کی فوٹو سنتھسس کی گی نو ال تک کی دا فوٹو سنتھسس پا نتیجے کی خوراک تیاری و کاربوہائیڈریٹ دا خوراک دا کاربوہائیڈریٹ پا فارم کی بھی شپگم نمبر ہیومن ہارٹ از پریزنٹ ان کیویٹی ہیومن ہارٹ پا کم کیویٹی کی موجود دے پا چیسٹ کیویٹی کی کپا ایبڈومینل کی کپا بکل کی کرنن ابدیز نو دا پا چیسٹ کیویٹی کی موجود وی خان پرون منگ ویلو چی پا کم زگی کی ابل پرون چی ہارٹ پا کم زگی موجودی نو آغا سپیسیفک پلیس دا میڈیاسٹے نموئی تورسک کیویٹی وطا منگو چیسٹ کیویٹی یا تورسک کیویٹی خان ہیومن ہارٹ ہیز چیمبرز د انسان په زړه کې خانی وی سو خانی وی درې سلور پنځه کدوا نو د انسان په زړه کې سلور خانی وی پرون مونږ ویلو فور چیمبرز وی دو په رائټ سایډ باندې دو په لیفټ سایډ باندې رائټ آریکل او رائټ وینټریکل او دغه سی لیفټ آریکل او لیفټ وینټریکل یا رائټ آریکل یا ایټریم د آریکل بل نوم ایټریم دی نو فور چیمبرز وی په هارت کې د میمبرین پریزنٹ اراؤنڈ د ہارٹ از کالڈ د ہارٹ نہ گیر چا پیری چې کوم میمبرین موجود نو دیتا سو وای پلیورل میمبرین وته وای ک ایپیڈرمس ک پیریکارڈیم ک نن ابدی نو اغه میمبرین تا پیریکارڈیم وای نائن نمبر دے چې سائیڈ اپ د ہارٹ ریسیو دا ڈی اکسیجنیٹڈ بلڈ د ہارٹ کوم سائیڈ ڈی اکسیجنیٹڈ بلڈ ریسیو کای رائٹ لیفٹ بوث ک نن ابدی نو مونږ پرون ویلو چې رائٹ سائیڈ اپ د ہارٹ چې دی نو دا ڈی اکسیجنیٹڈ بلڈ سکای دا ریسیو کای حاصلای لول رائٹ ایٹریم تا یا رائٹ آریکل تا د انفیریئر او سپیریئر وینا کې وا پزریه سو ڈی اکسیجنیٹڈ بلڈ راشي او بیا دا رائٹ آریکل نا رائٹ وینٹریکل دا سوری دی دا بل پارٹ کم دے پا لیفٹ سائیڈ باندې رائٹ آریکل رائٹ وینٹریکل لیفٹ آریکل تا لیفٹ آریکل تا دا سشی لیفٹ وینٹریکل تا دا بلڈ دا ڈی اکسیجنیٹڈ دل تراشی صحیح نا پرون پر اول ورځ مونږ پدغه باندې خکلا سغستو دا لارجسٹ وین اف دا ہیومن باڈی از دا انسان پ باڈی کی دا ٹورن لارجسٹ وین کم دے میڈل کارڈیاک وین دے کا سمال کارڈیاک وین دے کا انفیریئر وین کا وا دا کا سپیریئر وین کا سوکت وین کا وے سوکت وین نو دا انفیریئر وین کا وا یا وین کا وا چکم دا نو دا لارجسٹ وین دے دا ہیومن باڈی لارجسٹ آرٹری چکم دے نو ایارٹا دے او لارجسٹ وین چی دے دا انفیریئر وین کا وا دا نارملی ا ہیومن ہارٹ بیٹس ٹائمس پر منٹ پہ یو منٹ کی نارمل دا یو نارمل انسان دا ہارٹ بیٹنگ سو نوی سو ٹائمز وی بہتر اکہتر تریہتر کا ستر نو سائنس دا وی چی نارملی دا یو نارمل دا چی وی ہیومن بینگ لگا مطلب دا پا ہارٹ کسا پرابلمز نہیں نو دا 72 ٹائمز پر منٹ سکی دا ہارٹ بیٹنگ کئی بل دا دی چی
A heart completes one cardiac cycle in seconds. Zamunga the human heart yo cardiac cycle paso minutes ki complete kai. 0.5 seconds ka 0.6 ka 0.8 ka 0.9. No yo cardiac cycle chide no da pa 0.8 seconds ki sakhi ki da complete ki gi ha. ڈیٹیل تو پسی مونگا نزو پا یو منٹ کی تقریباً 72 پیرے ہارٹ بیٹنگ کئی نو داغا چی مونگا راوالو پا یو منٹ کی 60 سیکنڈی پا دی ڈیوائیڈ کنو 0.8 سمتنگ تی رازی یو کارڈیاک سائیکل پا 0.8 سیکنڈز کی کمپلیٹ کی گی خواہ برنگ ڈی اکسیجنیٹڈ بلڈ ٹو دا ہارٹ فرام دا باڈی سوک ڈی اکسیجنیٹڈ بلڈ راوڑی دا باڈی نا ہارٹ تا وینز آرٹریز کا بوتھ کا نن اف دیز نو وینس کی دے دا ڈی اکسیجنیٹڈ بلڈ راوڑی خو ایکسیپشنل پدی وینس کی ہومشتا چی پلمونری وین چی کم دے نو دا دا لنگز نا اکسیجنیٹڈ بلڈ ہارٹ تا راوڑی بلڈ فرام دا رائٹ ایٹریم ٹو دا رائٹ وینٹریکل پاسز تھرو دا کم وال پزریا دا کم والو پزریا باندی دا رائٹ ایٹریم نا دے رائٹ وینٹریکل تا دا بلڈ چی کم دے دا پاس کی گی سیمیلی اونر والو کا ٹرائی کسپیٹ بائی کسپیٹ کا نن اپ دی نو ٹرائی کسپیٹ والو پکی لگے دا لئی دا دی پا مدد سر دا بلڈ چی کم دے نو دا رائٹ ایٹریم نا رائٹ وینٹریکل تا زی خا از نیسیسری پار دا فارمیشن آف آر بی سیز دا آر بی سیز دا فارمیشن دا پارا سے چی نیسیسری دے آئرن کیلشیم پوٹاشیم کا نن اف دیز نو آئرن ددی دا پارا ضروری دے صحیح نا آر بی سیز اکسیجن کیری کئی ددی دا پارا آئرن ضروری دے آئرن دا فارمیشن دا آر بی سی دا فارمیشن دا پارا ضروری دے زائلم اینڈ فلوئم آر پریزنٹ ان زائلم او فلوئم دا پچا کی موجود وی ویسلس کی کم دی زائلم او فلوئم ویسلس پا پلانٹس کی پا اینیملس پنجائی کے پا ہیومنس کی نو دا پا پلانٹس کی موجود وی ہاں ٹرانسپورٹ فوڈ تھرو آؤٹ دا باڈی آف اے پلانٹ سوک دا فوڈ ٹرانسپورٹیشن کئی پلانٹس باڈی کی زائلم کئی فلوئم کا لیوز کا روٹس نو فلوئم سا کئی دا دا فوڈ ٹرانسپورٹیشن کئی فوڈ ٹرانسپورٹ کئی او زائلم دا واٹر ٹرانسپورٹیشن کئی پلانٹس باڈی کی دا فسٹ روٹ ارائز فرام دا ریڈیکل از کالڈ دا ریڈیکل نے چکم فسٹ روٹ ارائز کی گی نو آگے تا پرائمری روٹ وائی سیکنڈری ٹرشری کا نن اب دید نو آگے روٹ تا پرائمری روٹ وائی خا 19 نمبر دارے چی ان پلانٹ لیوز سمال پورز آر پریزنٹ کالڈ دا پلانٹ پا دی لیوز کی وڑا وڑا سوری او دغی وڑو وڑو سورو تا منگا سوا یوک چی دا گیشیس ایکسچینج پا دغی وڑو وڑو سورو پا ذریعہ بانی کی گی زائلمو تا وی که فلویم سٹومیٹا کا نن اب دی نو آغی سمال پورس تا سٹومیٹا وی خا دا مومنٹ آف فوڈ فرام دا لیوز ٹو سٹوریج ایریاز اینڈ گروونگ پوائنٹس از کالڈ دا خوراک دا مومنٹ چی کم دے دا لیوز نے چی کم سٹوریج ایریاز تا چی پا کم زگی کہ سٹور کی گی سٹور کی گی و پا پلانٹس کے ان دا فارم آف سٹارچ کی فوڈ سٹوریج کی گی خواہ دا و سرم یاد کئی چی کم ایریاز تا زی او دی گروونگ پوائنٹس تا غٹی کم زگونی چی غٹی گی دغی زگونو تا چی دا خوراک زی نو دے عمل تا سوائی دے تا ٹرانسلوکیشن وی کا ٹرانسپیریشن فوٹو سنتھسس کا ریسپیریشن نو دے پروسیس تا ٹرانسلوکیشن وی خواہ دا فوڈ چی کم مومنٹ کئی دا لیوز نا گروونگ پلیسز تھا گروونگ ایریاز تھا اور اسٹوریج پلیسز یا اسٹوریج ایریاز تھا نو دی پروسیس تھا ٹرانسلوکیشن وائی خا صحیح نا دا تقریباً 20 ایم سی کیوز دا 7 سائنس پہ سیکنڈ چیپٹر کی امید لرم چتا سو پہ شوی آئی اور دا نیکسٹ لیکچر پوری اجازت والم دا اللہ پامان تھینک یو